مقناي صبقيو ولا حدا سمون انت أنينا بزح تأمر كرئنا إذا لنا لو سفرة مزبر وي مزابر يبحال إذا تاريخاوي بوتا إذا أركيولوجيكاوي بوتا بدوب بإندا أبا ليكانوس يدابو بسمين دما بمستح ورقي ويكا كوبا يدابو بمعرب بماي كراح زبهال قدس سفرة ويم تاريخاوي بوتا يدابو إذن هنا اللبوتا إذن رجيتنا هنا بوتا بريخ عودي يبحال جرمناويان أركيولوجيست بغل تشحن حدن أمتمرت كساب كل تشحن 4 أمتمرت أبزي سايت زي عميق مصنعتي أكايدهم نيرم نايزم أركيولوجيست زيهم وثيت ويم ريزالت إذا تاريخاوي بوتا زي أب زمن أخصم ورقاوي بوتا ورقاوي زمن منوارو أراغا جيسام زي تاريخاو بوتا أب مفارق سالساي كفل زمن كساب رابعي كفل زمن زنبرأيو إذن أركيولوجيست أب زخباب زي تملكتو إذن كأسا عصوزن لخو بوتا مالتيو أب زخباب زي أب زرقيت أيزن لخو بوتا نتحتي exactly حدا متر مسخعته عبيت هنصاتات يوم رخيوم عبيت هنصاتات رخيوم قبل تلقو كم بيت منغستي نبيت الصلوت زتقوم لهم زنورو كم بيت مقدس وين بيت كريستيان نون ابز بيت كريستيان ابزي قدس سفرا زي رخيوم يام سلازي از بوتا زي نايمن نيرو نزبل كنموصينا نقص إذانا قدمي كريستنا هايمانوت مقبالو بيت منغستو ويكعا ناي مجمريا بيت منغستو عبز خبابي كم زنبره بي عف تاريك دات نغرص انيحيو كمون اتم اركيولوجيست بي كاربون ديتينج كم زرغاغصو ازي تاريخاوي بوتا أمبل سالساي كفل زمن كساب رابعي كفل زمن خمس نبرة الرقاقيس أميهم أتم أركيولوجيست أفتنا يمتصنع أتم زمن استفلا ليو كرستات رخيو أميهم استفلا ليو عطارو استفلا ليو ني أخصماويان سناتيم بتلمدو ريسي هانس إنولا مالتيو كم أون كوبر سلاغ رخيوام يام عابزين ينالو بوتا أم مفارق ساساي كفل زمن كساب رابعي كفل زمن عابزي عبي فابريكا ناي حاسينن ناي كوبر نيرو انتيل ناخت عملو تخلو دو غايس عالم بملقو تغارو تمارا مرتي تمهارو نابز بوتا زي مسيوم نتي تاريخ فيلك قبر ويقبع بزي أقاطعمي guys كم تنوري أزلنا منم زلو أي مسلن نقرقن التم زقل سألكم زلوه بملهم عبتحت مريت يمزركبو عبتحت مريت عبيت هنساتا تالو كم تتريقوهم زلوهم حرستف ازي تاريخاوي سايت اتي مريت مالتيو كالي امارات سلا زي بلوم ندات تطعملو يركبو از مريت زي تحراسا ايو كم تريو زلهم نايت اف ترف وصيت حسر نري علنا ابزي بوتازي كم تريو زلهم نغير جن اب تحت مريت اب تحت زي مدرزي بتاريخ استمل ايو إذا مدرزي مزابر يبحال
كم تقدم إلى زفالتكم إذا مدرزي زتبارخه تفطر زعدلو እግዚአብሔር ዝባረኾ ብዙሕ ማዕድን ዘለዎ ከባቢዩ ንኣብነት ከሪእኩም ምርኣይ ምእማን እዩ ኣብዚ ቦታ እዚ ቅርብ ኢለ ከሪእኩም እየ ናብ ካሜራ እዚ ኮፐር ስላግ ይበሃል እዞም ኮፐር ስላግ እዚኦም ዝተፈላለዩ ናውቲ ንምስራሕ ይጥቀምሎም ዝነበሩ ንኣብነት ርእሲ ዮሃንስ ካብ ኮፐር ስላግ ይስራሕ በመንዋሩ እቶም አርኪኦሎጂስት እቶም ጀርመናውያን አርኪኦሎጂስት አረጋግጾም እዮም ስለዚ እግዚአብሔር ነዚ ዝተባረኸ ምድሪ ከም ኮፐር ዝበሉ ማዕድናት ከም ማና ዘፈሰሉ ቦታ የለው ማዓንቲ ናባኹም ዘጉብንየኩም ዘለኹ ተመልከቱ ሻይን ይገበር እዚ ኮፐር እዚ ርእሲ ዮሃንስ መስራሕ ዝጥቀምሉ ዝኖሩ ዝተፈላለዩ መጋየጽቲ ዝተፈላለዩ መጋጽ ንደቀርስትዮ ከም መስቀል ሆነ ጎዋጉብ ናይ ብራስሌት ኔክለስ ዝተፈላለዩ ካብዚ ይሰርሑ ከም ዝነበሩ እቶም አርኪኦሎጂስት ፕሩፍ ገይሮም እዮም እቶም አርኪኦሎጂስት አረጋግጾም እዮም ስለዚ እዚ ብሩኽ መሬት እዚ እዚ ዝተባረኸ መሬት እዚ ክንደየና ኢኹም ትፈልጥዎ መዛብር ይበሃል ኣብ ከባቢ ኣኽሱም ይዝርከብ ካብ ኣኽሱም ሓወልቲ ኣደባባይ ንሰሜን ኣንፈት ንእሽተይ ውፅእ ኢልካ ናይ 30 ደቂቃ ዝኸውን ብእግሪ እዩ እዚ መዛብር ዝበሃል ወይ ከዓ በሪኽ ዓውዲ ኣብ ውሽጢ እዚ ብዙሓት ቅርስታት ታሪካዊ ቦታታት ሓድግታት ዝወነነ ታሪካዊ ቦታ እዩ ስለዚ ጋይስ ናይሎም ማዓንቲ ትምህርትና ብሰፊሑ ናባኹም ከብልየ ናይዚ ዶክመንታሪ ፊልም እዚ ሙሉእ ኣብ ናይ ዩቱብ አካውንተይ ወይ ከዓ ኣብ ናይ ቲክቶክ ባዮ ከቀመጠልኩም እየ ኣብኡ ብሰፊሑ ከድኩም ክትመሃሩ ትኽእሉ ኢኹም ወይ ከዓ ናይዚ ታሪካዊ ቦታ እዚ ኢንጆይ ክትገብሩ ትኽእሉ ኢኹም ስለዚ ክብራት ተመለከተይ ትግራዋይ እንትፈቱ ተሎ ብጣዕሚ ዝሓብር ትግራዋይ እንትሓብር ተሎ ትግራዋይ እንትፈቱ ተሎ ናብ ዝሃይተን ክስቕለካ ይኽእል እዩ ኣነ በዚየ ዝኣምን ስለዚ ክብራት ተመልከተይ ደቂ ዓደይ ንናይ ዩቱብ አካውንተይ ኣቲኹም ሳብስክራይብ ብምግባር ኣባራትዑና እንተንሕና ግን ታሪኽና ናባኹም ክነብልና ክነፋልጦ ኢና ስለዚ እዚ ሙሉእ ናይዚ ትሕዝቶ ኣብ ናይ ዩቱብ ቻናል ዛዮን 21 ፊልምስ ዝብል ኣብኡ ኣቲኹም ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ሳብስክራይብ ኣይትረስዑ ኣይንስነፍ ኣባራትዑና ንዓና ሞራል እዩ ትግራዋይ ይፈልጥ እየ ትግራዋይ እንትሓብር ተሎ ትግራዋይ እንትፈቱ ተሎ ኩሉ እዩ ዝገብረልካ ትግራዋይ ጥራሕ ኣይፅላእኻ ኣነ በዚየ ዝኣምን ስለዚ ንኺድ ናብቲ ታሪክ ንኺድ እዚ ኒ ሰሜን ኣንፈት እትሪእዎ ዘለኹም ኮረብታ ኩበ ወይ ከዓ ምስጣሕ ወርቂ ይበሃል ንባዕሉ ዝኸኣለ ብጣዕሚ ጥንታዊ ዝበሃል ታሪክ ኣለዎ ከምቲ ዝነግረኩም ዘለኹ እቲ ኣብ ጥቓና ዝርከብ ሳይት ዝተፈላለዩ ናይ ኣእማን ጉጅል ዝበሉ ዝረአይኹም ትኾይኑ በቲ ካሜራ ናይ ዞዚኛው ትሕተና ኣብ ቀረባ ናይ ኣእማን ጉጅል እቶም ኣእማን እዚኦም ካበይ መፅኦም እዞም ንሪኦም ዘለና ኣእማን ጉጅል ኢሎም ንሪኦም ዘለና ካብ ርሑቕ ኣይመፁን ካብዚ ቦታ እዚ ካብ ባዕሉ እዮም መፅኦም ጋይስ ክንርድኦ ዝግበአና ስለዚ እዚ ትሪእዎ ዘለኹም እዚ ቦታ እዚ ትሪእዎ ዘለኹም መዓት ኣእማን ትሪእዎ ዘለኹም እዚ ኣእማን እዚ ትሪእዎ ዘለኹም መዓት ኣእማን ካብቲ ቤተ መንግስቲ ካብቲ ህንፃ እዩ ወፅዩ እቶም ሓረስቶስ ነዚ ታሪካዊ ቦታ እዚ ብኣብዑር ገይሮም ክሓርስዎ ተለዉ እቲ ማሕረሻ ነቲ መንድቕ ብሬክ ይገብሮሞ እቶም ኣእማናት ዝተፈላለዩ ኣእማናት ቅርፂ ዘለዎም በቲ ማሕረሻ ይወፁ መብዛሕትኦም ከም ትሪእዎም ዘለኹም ዞም ኣእማናት እዚኦም ናይ ማዕዝን ኣእማናት እዮም ዝተፈላለዩ መልክዕ ዘለዎም 4 ማዕዝን ዘለዎም ኣእማን ኣብዚ ከባቢ ብብዝሒ እዮም ዝርከቡ ስለዚ እዞም ኣእማን እዚኦም
ታሪካዊ ቦታ መሆኑ ኤቪደንስ ይንዋል እዚ ስለዚ እዚ ታሪካዊ ቦታ እዚ ንወደፊቱ ርግጸኛ አርኪኦሎጂስት ብፍላይ ከዓ ናና አርኪኦሎጂስት ተጋሩ አርኪኦሎጂስት አፍቶም ፍሉጣት ዝበሃሉ ዩኒቨርሲቲና እንድሕር ተማሂሮም ናብዚ ቦታ እዚ ብምምጻ እቲ ታሪካዊ ቦታ ብደንቢ ኳዕትን ምርምርን መጽናዕትን ተገይርሉ ንቱሪስት ፕሬዘንት ተገይርናሉ ካብዚ ትግራይ ዓብይ ረብሓ ክትረክብ ትኽእል እያ ክሳብ ሕዚ ጸጊሙና ዘሎ ታሪካዊ ቦታና ንዓለም ብዘይ ምፍላጥና እዩ ስለዚ እዚ ሪሞት ቦታ ዝመስል ሪሞት ኤሪያ ዝመስል አውሽጦ ብዙሕ በረከት ዝሓዘ ብዙሕ ታሪክ ዝሓዘ እዩ መዛብር ይባሃል ከይትርስዕዎ ሽሙ መዛብር እዚ መዛብር ይባሃል ጋይስ ከይትርስዕዎ ኢኹም መዛብር ወይ ከዓ እዛ ዘለኹላ ቦታ ንእሽተይ ብርኽ ኢላ ናይ ዓውዲ ምልክት ስለ ዘለዋ በቲ ናይ ጥንታዊ ስማ በሪኽ ዓውዲ ተባሂላ እያ ትጽዋዕ ነገር ግን እቶም አርኪኦሎጂስት ኣብዚ ታሪካዊ ቦታ እንታይ ረኺቦም ከምቲ ዝነገርኩኹም ኮፐር ስላግ ናይ ጥንታዊ ሰናቲም ወይ ከዓ ርእሲ ዮሐንስ ዝተፈላለዩ አታሮ ዕድመ ጸገብ ዝኾኑ ጥንታዊ መጋየጽታት ብቁጽሪ ብዙሓት ዝኾኑ ኣብዚ ከባቢ እዚ ተረኺቦም እዮም ስለዚ ንቐጻላይ ንቅድሚት ዓበይቲ ምርምርን ኳዕትን እንተገርና ብዙሓት ታሪካዊ ቦታ ከም ንረክብ በዚ አጋጣሚ ክገልጸልኩም ይፈቱ ስለዚ በሪኽ ዓውዲ ወይ ከዓ መዛብር ካብቶም ቀደምቲ ወይ ከዓ ጥንታዊ ታሪካዊ ቦታታት ዝበሃሉ ናይ ከባቢና አኽሱም ወይ ትግራይና እዚ ቦታ እዚ ሓደ እዩ ናይ ዓለም ተመራመርቲ አርኪኦሎጂስት አንትሮፖሎጂስት ናብዚ ከባቢ እዚ ብምምጻእ عشرهم كعرفوا يقولوا يوم سلزي زي دنكي نصب بجزابير بركة استعدلوا تفطروا زعدلوا تاريخ بوتا نباهم يفلت الله زي بريخ عودي ويكع مزابر ناتبهالي يفلت كافتم قدمتي ناي أخصم سفراتات حدايو سلزي زي بزح زي تنقرلو عوشتو بزح بركة زحازة تاريخاوي بوتا ايو سلزي اتي ناي مجمريا عبي هنصا ويكع بيت منغست زمثل ستراكشر اتوم جرمناويان اركيولوجيست زرخوا ابزي رغصنا ينينا مريت ابتحتي ايو كالاي نابزي قربنتيلنا جايس نابزي قربيلنا نشتي وقت تقبر اصقام ايو بزح امان زملو سلازخونه اتي بطعمي عبي هنصا ناي اخصماويان architecture زنصبارق هنصا زولغن ابز تحتي يني ملكتو خمس نغركم استفالاليو غجل إلهم بزحات امان زركو زنيو كابيما ناب صقام اتعبي هنصا بصفحاتو يخون نايت هنصا architecture ناي اخصماويان نايت انتي architecture زنصبارق كوينو كساب حزي عبتحت مريت يركب سلزي كمزي عينت تاريكاون اركيولوجيكاون بوتا عب كبابي اخصم زركب بريخ عودي ويكعا مزابر يبحال كافتهم ناي اخصماويان قداموت سفرة تبهايلو زصواع ويكعا بقداماي درجة زصواع بريخ عودي ويكعا مزابر يبحال سلازي ابز غبابزي نودفيتو خمت نغركم I encourage you if you come to this place if you invite archaeologists anthropologists in the future they can find a lot of palaces graves holy places artifacts like old coins potteries copper slugs I am telling you I'm introducing you this place is the most remarkable place in this place there are full of copper slugs this is so called the first factory for copper during the Aksumite period. Come to the is it tarikawi bota? Nqadmit masna'at inta tagayrwo bzih beta mangistat kirkabulu kuwatso zkhaliyo. Slazi thank you so much for today. Thank you so much. I appreciate you for listening. Thank you so much.